شہزادہ تشریف لے آویں، اسی رڄ کے روݨا چاہندے ہاں۔ تینوں پرسے دی مالک دعوت ݙیندے ہاں، سانوں پرسے دی خیرات عطا کر۔ مولا آہدن ایندی لوڑ ہے؟ مولا لا قیمت ہے۔ شبیر آہدے لا قیمت دا، میں ݙیساں 60,000 دینار۔ لا قیمت دا 60,000 دینار ݙیساں، زمین وی تہاݙی واپس کر ݙیساں۔ بس جدوں کوئی لڳݨ لڳے نا، اوہدا ہتھ نپ کے کچی قبر تے لے آوے۔ کچی قبر تے نپ کے لے آوے تے انہاں آکھیا، اے عبرت دا کٹھا ہے۔ اے عبرت دا کٹھا ہے۔ جو جاگیر دی قیمت ڳݨیݨ لڳ پئی۔ میں اڄ دے دن اچ اے جملہ ہک جا تے پڑھیا، باقی جاواں تاں نہیں پڑھ سکیا۔ فقیر دی بارگاہ اچ پڑھوں ہاں، اگر تسی تھک نہ ڳئے تے۔ حمادہ او سارے میں پڑھاں چا۔ اڄے پیسے ڳݨیندے نن پئے تے ہک جوان جیڑھا نا، اس شبیر دی نعلین چم کے آکھیا، مولا ہسدیاں توں میری وکھری ڳل تے سݨ۔ شبیر وکھرا جا کے آہدے، ہاں، کے آکھݨے؟ اس آکھیا، مولا، پیسے ویکھ کے شاید انہاں دے دل پئے پھردے نی۔ مولا، تیرے نال دھوکا کروں نی، تیرے نال دھوکا کروں نی۔ مولا، اے نگری نہ لے۔ مولا، جے سودا نہ کر۔ مولا، ہک راز ہے، انہاں نوں پتہ ہے، تینوں ݙسدے نہیں پئے۔ شبیر آہدے، کیڑھا راز؟ آہدے، مولا، بس 8 دن توں میرے گھر اچ مہمان رہو، 8 دن میرے گھر اچ مہمان رہو۔ 8 دناں بعد 10 محرم والے دیہاڑے جدوں پیشی the time ہویا، میں تینوں لے آوساں۔ انہاں ٹبیاں دے وچ ہک کالے برقعے والی آندی ہے۔ او والاں نال زمین صاف کر کے آہدی ہے، او ہک وال ترٹدا ہئی تے میں کوں۔ یا حسین، یا حسین، جیندی اڄے تائیں ہائے نہیں نکلی، حسین ڳل لڳ کے آہدا ہے، او میری ماں اے، او میں حسین ہاں، میرے کسݨ دی جا۔ حال ہوئے، حال ہوئے، حال ہوئے، میں قربان ہو جاواں۔ لو جی، جاگیر دے پیسے پئے ڳݨیندے ہن، بوریاں توں لاہ لاہ کے دینار۔ بچے حوصلے نال، میرا پتر تسی وݙے نپ لوے ہیں، میں پڑھ سکاں تاکہ۔ پیسے ڳݨیندے پئے ہن، 29,000 جدوں پورا ہو ڳیا نا، آخری بوری پئی لہندی آئی۔ اے اشارہ سارے سمجھے ہے۔ چند توں سوہݨے دو شہزادے خیمے چوں نکلے۔ میں مٹھا جیہا جملہ آہنا، تہانوں ساریاں نوں توڑ تے سمجھ آوے۔ شبیر دے کول آ کے پئے آہدن، ماما، اکبر دی اماں پئی آہدی اے، میرا حصہ رلاݨا بھل نہ جا۔ امڑی اکبر دی پئی آہدی اے، میرا حصہ رلاݨا۔ بچے، میں وینڈ کرساں، نوحہ پڑھساں، میرا بیٹا، پھر جیویں دل لڳ کے ماتم کر لوے، اتنی دیر میرے پڑھݨ ݙیو۔ سر تے ٻانہیں رکھ کے روݨ والے، ادھ ݙتا بھیݨ، ادھ ݙتا ویر، کربلا دی طہارت ویکھ یار، اتنی پاکیزہ ہے کربلا، جیندے وچ رزق اکٹھا بھیݨ تے بھرا دا۔ ہݨ آ ڳیا ملکیت نامہ، ملکیت والا خانہ شبیر آہدے خالی چھڈ ݙیو، میں بھائیوال نال مشورہ کرݨا ہے۔ میں بھائیوال نال مشورہ کرݨا ہے۔ میں تمہید مکا ݙتی، میں مصائب دے خونی سمندر اچ پیا لہنا۔ تسی رات دے اس وقت میرا بڑا ساتھ ݙتا اور تساں روز مہربانی کرنی، میرا ساتھ ݙیݨا ہے تاکہ میں ڈھیر توں ڈھیر تہاݙی نوکری کر سکاں۔ روݨ والے لوگاں لے کے نا شبیر ہتھاں تے کاغذ بھیݨ دے خیمے آئے، اٹھی اے علی دی نماز شب۔ علی دی نماز شب اٹھی، بسم اللہ کر۔ علی دی نماز شب اٹھی ہے، کجھ خواص واسطے ہوسی، کجھ وقت نویکلا ہوسی۔ ہیں، علی دی نماز شب اٹھی، جاگیر لئی آ، مبارک ہووی۔ جاگیر لئی آ، مبارک ہووی۔ پاک عالیا، میں تیرے کول اس واسطے آیا، ادھ تیرا ہے، ادھ میرا ہے۔ او جملہ جیڑھا سارے مجمع نوں یاد ہے، تو تسی ماتمی بݨ کے میرے نال پڑھاݨا ہے، میں تاں پڑھ سکساں۔ ہے ادھ تیرا ہے، ادھ میرا ہے۔ عالیا، وݙا عون ہے، نکا محمد ہے۔ مینوں عون وی بڑا پیارا ہے، مینوں محمد وی بڑا پیارا ہے۔ ادھی عون نوں چا ݙیواں، ادھی محمد دے ناں چا کراواں۔ انج اٹھی ہے جوڑی دی ماں، جیویں لڳدے ہکو بھرا دی کلائی نپی، جھٹکا دے کے زندگی اچ پہلی واری کلھا ناں چا کے آہدی ہے، وے حسین نوکراں دے ناں رہݨ ݙے، اوندے ناں کرا جیڑھا میرا وی ہووے، جیڑھا میرا۔ مرحبا، تیرے حوصلے توں دارین وارا۔ قربان جاواں دارین، کیا ماحول ہے گریے دا۔ بھلا ہووے بھائی جان، بھلا ہووے، بھلا ہووے۔ اللہ پاس لے بڑی دعا پیا کردا، جو چار نوکریاں کر کے اتھے آنا تے رڄ کے مصائب پڑھنا چاہنا، میری مدد کردے رہوے۔ نوکراں دے ناں رہݨ ݙے، اوندے ناں کرا جیڑھا تیرا وی ہووے، جیڑھا میرا وی ہووے۔ بابا جی، نویکلا جملہ ہدیہ پیا کردا، تے قبول فرماؤ۔ بی بی بھرا دے ڳل لڳ کے آہدی ہے، نانے دے شہر تے کٹھیاں کسے نہیں رہݨ ݙتا، اکبر دے شہر تے دوویں بھیݨ بھرا رل کے وسائے۔ حسین نو واری آکھے، ہائے شاہ۔ مرحبا، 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 مرحبا۔ کراں شہزادیاں دا ویݨ، ݙیو مینوں اجازت۔ اور روݨ والے لوکاں آہدی ہے، ہم شکل پیغمبر دے شہر دوویں بھیݨ بھرا رل کے وسائے۔ شاہ چن چراغ راولپنڈی دا نہیں، ملک دا مجمع فقیر دی بارگاہ اچ پرسے واسطے میرے سامݨے۔ پورا میرے ول ویکھیا ہے، ہݨ دروازے توں آواز آئی ہے، جے اکبر دی ماں اجازت ݙیوے، اساں ڳل کرنی ہے، اساں ڳل کرنی ہے۔ عالیہ آہدی ہے، آ جاؤ، کیڑھی ڳل کرنی نے؟ ہر دی وفا وکھری ہے۔ نکے نکے عمامے لاہ کے حسین دے پیراں تے رکھ کے آہدے، تیری نعلین دی قسم ہے، جاگیر دی سانوں کوئی لوڑ نہیں، ایہو منت اساں تے لاویں۔ اور اسی رعیت ہیں علی اکبر دی، بے شک نہ لاشے۔ تسی وݙے بچے ہو، بھاسو تے میں پڑھ سکدا۔ ارے بھائی، اے تھوڑی جہی ڳل توں شفقت پہلے توں کرنی، جو بچے چنڈ چومن پئے، تاکہ میں جدوں انہاں نوں منہ تے ماتم کردا ویہناں تے اپݨا ہاں لہہ ویندا ہے، میں پڑھ نہ سکساں۔ بچے چلو چنڈ چوسن، ایہو پڑھاں۔ جاگیر دی سانوں کوئی لوڑ نہیں، ایہو منت اساں تے لاویں، اسی رعیت ہائیں علی اکبر دی، بے شک نہ لاشاں چاویں۔ حسین آہدے جاگیر وی نہ چاواں، لاشاں وی نہ چاوو، چاہندے کیا ہو؟ آہدے او وقت بچا کے چن ماما ساݙی ماں کوں ڳل چمواویں، اس رلݨا شام دے۔ یا حسین لکھ واری، او وقت بچا کے چن ماما۔ حال ہوئے، حال ہوئے، حال ہوئے۔ میں مصائب دے خونی سمندر وچ پیا لانا، مصائب دے خونی سمندر وچ لانا، آواز کم نہ کرو بھائی، بھائی۔ میں مصائب میں پڑھدا بھائی، پڑھدا، پڑھدا۔ شبیر، اے تے ݙراکلا جیہا جنگل ہے، اے نال آلیاں پئیاں پچھدیاں، ݙس تاں سہی اے محلہ کݙاں بݨسی؟ بیبیاں دے وچ حسین کھلوتا ہے، مک ڳئی تمہید تے مصائب شروع ہو ڳیا۔ بیبیاں دے وچ کھلو کے حسین آہدا ہے، جدوں 10 محرم دا ݙینہہ چڑھسی، اٹھ راتاں بعد جدوں سورج نکلسی، نہیں حسین، حسین، مینوں ݙس، ہتھ دے اشارے نال سورج کتھے آسی، اے محلہ بݨسی۔ حسین ہتھ دے اشارے نال آہدا ہے، عالیہ، اے سورج طلوع ہو کے ایتھے آسی، اے محلہ بݨ ویسی۔ شبیر توں تے صدقہ ایتھے ݙیݨا ہے، لیکن سورج ایتھے ہی آسی، شباب تے اے محلہ بݨسی۔ آہدا ہے، عالیہ، میرے حسین دے راز توں پردہ تے چا، بھیݨ نوں آہدا ہے، میرے ڳل لڳ تے ݙسݨا۔ بھیݨ بھرا 2 محرم خیمیاں چ ڳل لڳن۔ کریں، چن میری مدد کریں، میری مدد کریں، ہتھ نہ ٻنھ، میری نوکری ہے۔ رو رو کے حسین آہدے، جݙاں چھکساں برچھی، علی اکبر دی تاں بݨسی راشی۔ جنہاں نوں پتہ ہے کہ میں پورے محرم دے وچوں ذاکر ہی ترے محرم دا۔ اے ہتھ ٻنھ کے میریاں پردے آلیاں ماواں بھیݨاں تہاݙے اڳے، کل دی مجلس دے وچ بھیݨیاں دے بھرا ڈھیر ہن۔ کل دی مجلس دے وچ ویراں دیاں بھیݨاں ڈھیر ہن۔ کمی بݨ کے ضیغم شاہ جی شبیر دے بوہے دا، کمی بݨ کے حسین دے بوہے دا۔ میں دعوت دینا کل مومناں نوں، تے عباس دا نام شبیر ہے۔ کل وچ مجلس دے لازمی آوݨ کل بھیݨاں والے ویر۔ او کل نکھڑݨ پڑھنا ہے میں حسین دی دھی دا، جیندا کُس ڳیا اکبر۔ دعوت قبول ہے تے ہتھ چاؤ نا۔ دعوت قبول ہے، مائک کھولو بھائی، مائک کھول۔ ہے جی، لکھ واری متے بندے آکھن تے نہیں پتہ لڳا، جیویں تسی پئے آہدے ہو کیڑھی بھیݨ، متے ماتمی بندے آکھن، میں اس بی بی the کل مجلس پڑھساں، جس ہجر اتوں ہتھ چائے نہیں، جیڑھی کفن دے وچ وی آہدی ہائی میرے اکبر سہرے۔ او جیڑھی کفن دے وچ، یا حسین، او جیڑھی کفن دے وچ وی۔ او میری طرفوں ترے دی دعوت ہے، جوان جواناں دے ہتھ رکھ کے کل لوے ہے۔ کل جوان جواناں دے ہتھ رکھ کے چوکھے ہوے ہے۔ ہاں جی، پڑھاں مسائل، دیندے ہو اجازت، پڑھاں مسائل۔ ہݨ بھیݨ ہتھ نپے، ہتھ نپے، حسین آہدے جݙاں چھکساں برچھی، تھک ڳئے ہو تے میں چھڈ دینا، تھک ڳئے ہو تے چھڈ دینا، جے بیدار ہو تے میں اوہ تک مجلس دی کوشش کردا۔ جݙاں چھکساں برچھی علی اکبر دی، تاں بݨسی عرش معلیٰ۔ روݨ آلے لوکو، بھیݨ آہدی ہے شبیر اکبر دی برچھی دے بعد ساݙے نال کے بݨنا ہے؟ ہݨ ماتم دی دعوت ہے، میں ویݨ رک رک کے کرساں تاکہ ہر نوں سمجھ آوے۔ بھیݨ دے ڳل لڳ کے آہدے آثار ݙسیندن میں کُس ونڄݨا ہے۔ او وچ کربل دے میدان، اتھے زین ملاسی۔ ماتمی، ہاں ماتمی، پڑھاں مسائل۔